درجو پهريون، سبق چوٿون، سهڪار. هر ڪٽنب هڪ ٻئي جي مدد سان هلي ٿو. ساڳيء ريت سماج به هڪ ٻئي جي سهڪار جي ٻل تي هلي ٿي. هاري کيتي ڪري ٿو، ڪوري ڪپڙو اڻي ٿو، درزي ڪپڙا سبي ٿو، رازو مڪان جوڙي ٿو، واڍو ڪرسيون، ميزون ۽ ٻيو ڪاٺ جو سامان ٺاهي ٿو، سونارو سهڻا ڳهه گهڙي ٿو، ٽپالي خط، پارسل ۽ مني آرڊر وغيره آڻي ٿو. ماستر شاگردن کي پاڙهين ٿا، ڊاڪٽر مريضن جو علاج ڪن ٿا، نرسون مريضن جي سنڀال ڪن ٿيون، فوجي ملڪ جي حفاظت ڪن ٿا. سماج جو هر شخص هڪ ٻئي جي مدد ڪري ٿو. ان ريت هو پاڻ سکي رهي ٿو ۽ ٻين کي پڻ سکي ڪري ٿو.